أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كيرزن تو پائچو کہ آج چھ جمعہ مبارک یہ جمعہ اس پٹ چھ ساتھ اجتماع کر درسگاہ تعلیم قران چاپورا یہ روبسنز خوشنودی خاطر کرن یہ زنی پروگرام چھ دسن گوڈنی چھ سٹارٹنگ کرن تلاوت قران پاک سے یہ گیمزن خاطر میں بلاو چھ موسم ہاش. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون والطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل السافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. صدق الله العظيم. جزاك الله خير الجزاء. ونجوز دعوة ديوان يوتن نائل شريف قطر آسف. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ہم دین کے گلابوں زومیوں چھپی لگیو. ہم دین کے قرآن
تلاوت کران مریو زومیون چپلو گیو تلاوت کران مریو زومیون چپلو گیو ہم دین کے گلابو زومیون چپلو گیو تاب ونی آف تابو زومیون چپلو گیو ہم دین کے گلابو جزاك الله خير الجزاء وانت شو بيت اس دعوة ديوان دار سكوران خطر دعوة باري السلام عليكم ورحمة الله وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة یہ سور تہ برو کن پیش کور یہ سورہ حمزہ یہ مکہ مدینہ مکہ موزمہ مز گومت نازل تو یہ نون آیتن پہ مشتمل یت من تم لکن خطر آمت تاکید کرنے یم زن اکس بیس چگل خری کر تم تم پت کن ون تم غلط شخص ون تم خدا صب و تہ خطر تیس تھی مال جمع کر دنیا مز بیس گنزر تیس جمع تھی مال کر تہو یہ اخرت چھو تہ یاد روزان کی تو تہو اکہ دہ نت اکہ دہ تھی قیامت مجھ تھی واتن یہ تھی اخری ٹھکان اس زنسو تھی اخرت اس تہ یاد تہ مال جمع کر تہ خطر اہم اس زن عذاب اس زن سن نار جہنم تھی یو اتھ مز تراؤن تو زن شخص قبر کران خطر خدا صب غضب چہ نظر وچن خدا صب تو بیس نفرت کران خدا صب تو بیئن شخص یہ نار جہنمس مز تراؤن پتہ نار جہنمک زن دروازن بند کر بیم زن امک نار جن جہنمک تھمب یہ پہ آن تتھ کن تھمب نار لمبک آن جہنمک آن نار جہنمک لمکن ہند پہ آن کھن تی تھد آن اس کرو اخرت اخرس پہ خدا صبس یہ دعا کرو اے خدایا اس بخش اس ما کرنا دنیا مز ما کرنا اس تم کام ست مز نی چی پسند آس کی جزاک اللہ فی حسن الجزا یہ کٹ زن تھی بوزو یہ درس قرآن اس زن داور پری یہ بیان کور اللہ تعالیٰ فرمان قرآن مطلب امی سورک یہ مقصد چگل خوری نش بچن غلط کامی نش بچن اگر اس مطلب چگل خوری یا غلط کام کر مو اللہ تعالیٰ ون اس پہ قیام کے دور ان بادشاہ ربیقل ان بادشاہ ربیقل لشدید امیک مطلب گو یہ میون عذاب ساروی کھت سخت اس زن اللہ تعالیٰ فرمان قرآن مز یہ عذاب سخت معنی گو مطلب کہ مے ونے ٹے مے دے ٹے بروٹ ہی کہ نیک کام کر دنیا مز کور مے پود اللہ تعالیٰ سن عبادت کرنے خطر دنیا مز اونک مے سر مگر اس ونکس دنیا پت لگ مت اس زن یہ دنیا یہ خواب یل اس آخرت مز گھو سی اصلی مقام سون سی ون چھس بہ درس حدیث خطر یہ دعوت دن منیب الشمیم ورحمة الله وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
مگر تہ برو کن عزیز پاک پیش یم ناو عزیز دوسرے کی دنیا اور اپنی آخرت دپان ان ابی امامت رضی اللہ تعالیٰ عنہ چی روایت کرن کہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال ما شر قال من شر الناس موزرتی یوم القیامة عبده اذهب آخرته بالدنیا غیره ان ابی امامہ رضی اللہ تعالیٰ سے روایت کرن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ قیام کے دوہ سو شخص بدترین تم سن مقام بدترین کہ جس بے سن دنیا بنانا خطر پن آخرت بگائے آخر دور خرس پہ کرو یہ اجتماع کا اختتام یم زن مطلب یت مزن حدیث مطلب حدیث کر بیان درس قرآن کر بیان امیک مقصد تو مدعا آسان یہ کہ اس بچو گنہ نش کرو نیت کامہ دنیا مزن یم مقصد خطر اس رب کائنات پود کر اس کرو تم آخر حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي